حسین، یا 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 حسین۔ نام مولا ہلکا بݨاؤ۔ یا حسین، یا حسین، یا حسین، جیو۔ یا حسین، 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 یا حسین۔ سدا جیو ماتمی مولا دی۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ ماشاءاللہ۔ یا حسین، یا حسین، یا ماشاءاللہ۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سدا جیو۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ مرشد سائیں، بازار شام یا حسین۔ عبور کریندے ہوئے پاک سیدہ بی بی عالیہ سین یا حسین۔ اللہ دی طرف ݙٹھا۔ بی بی نے جیڑھی ڳل کیتی ہے، میں نوحہ سݨاوݨا چاہنداں۔ گوارش ہے۔ یا حسین، یا حسین۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ میݙا اللہ خود انصاف چا کر، میݙا اللہ خود انصاف چا کر، کتھ زینب کتھ بازار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ میݙا اللہ خود انصاف چا کر، میݙا اللہ خود انصاف چا کر، کتھ زینب کتھ بازار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ جی، ماشاءاللہ۔ بازار نہ ویندی مر پاک سیدہ بی بی تہاݙی ڈیوٹی منظور ہے۔ زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی۔ جݙاں وسدی ہم میں یثرب وچ، میݙے در دا نوکر غازی ہا۔ ݙے ݙے بوسے میݙی چوکھٹ تے، ݙیندا پہرے پاک نمازی ہا۔ نہ غازی رہیا، نہ چادر رہی، نہ غازی رہیا، نہ چادر رہی، نہ زینب اڄ سردار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی مر ویندی، آکھے زینب پردہ دار اے۔ بازار نہ ویندی سدا جیو ماتمی مولا دے۔ آکھے زینب پردہ دار اے۔ بازار ویندی مر ویندی، اکھ زینب پردہ دار اے۔ مرشد سائیں، عالیہ سائیں اللہ پاک دی طرف ݙیکھ کے فرمیندی، اے رب العزت، میں زینب ہاں، ہو میں زینب ہاں، اڳوں تنگ بازار دا موڑ اے، نہ ٹر سڳدی ہاں، پر ٹردی ہاں، میکوں دین تیݙے دی لوڑ۔ نہیں اف کیتی توڑے امت بھڄائے، توڑے امت بھڄائے، میݙے ویر دی لاش تے گھول اے۔ ہو کوئی غیر محرم نہ ٻولے، دربار دے ویندیاں توڑ۔ زینب پردہ دار اے، بازار نہ ویندی مر ویندی۔ اکھ زینب پردہ دار اے، بازار نہ ویندی۔ بھائی دا حکم ہے، ہک شعر پڑھدا۔ زینب پردہ دار اے۔ زندان کھا ڳیا اے کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ سدا جیو ماتمی مولا دے۔ زندان کھا ڳیا اے کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ زندان کھا ڳیا اے۔ جیو۔ کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ گزری رگوں دے اندر سید دی زندگانی، سید دی زندگانی۔ سدا جیو۔ زندان کھا ڳیا اے کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ زندان کھا ڳیا اے کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ زندان کھا ڳیا اے کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ قائم تیری خدایا، رہ ڳئی کیویں خدائی۔ قائم تیری خدایا، رہ ڳئی کیویں خدائی۔ پل تے پیا ہویا ہے جعفر دے دل دا جانی، جعفر دے دل دا جانی۔ زندان کھا ڳیا اے کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ زندان کھا ڳیا اے کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ ترے قیدیاں وچ دنیا دے، ٻہوں ظلم دی قید نبھائی۔ ترے قیدیاں وچ دنیا دے، ٻہوں ظلم دی قید نبھائی۔ پہلا قیدی عابد ساجد، جیڑھا ہویا شام دا راہی۔ ݙوجھی قید الحسین معصوم، ݙوجھی قید اس تریجھا قیدی موسیٰ کاظم، تریجھا قیدی او لوکو موسیٰ کاظم، جیکوں قید ہمیش دی آئی۔ نوجوانی زندان کھا ڳیا ہے، کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ رل مل کے ݙیئے پرسہ، سب پاک سیداں دا ہے۔ رل مل کے ݙیئے پرسہ، سب پاک سیداں نوں۔ پلدا کوئی وسا نہیں، جڳ ہے امیر خالی۔ سدا جی ماتمی آؤ۔ امیر خالی زندان کھا ڳیا ہے، کاظم دی نوجوانی، کاظم دی نوجوانی۔ وقت ازاں، اے وقت ازاں۔ سدا جیو۔ اے وقت ازاں، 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 اے وقت ازاں۔ آل اکبر اذان دے ٻولے پسر سے سبط پیمبر اذان دے۔ اے وقت ازاں، اے وقت ازاں، اے وقت ازاں، اے وقت ازاں، اے وقت ازاں۔ یہ آخری ازاں ہے، سجدہ بھی آخری، یہ آخری ازاں ہے، سجدہ بھی آخری۔ عرش بریں پہ سنتے ہیں حیدر اذان دے۔ اے وقت ازاں، اے وقت ازاں، اے وقت ازاں، اے وقت ازاں، اے وقت ازاں۔ سدا جی ماتمی، پاک سیدہ بی بی ڈپٹی منظور فرماوے، الٰہی آمین۔ اے وقت ازاں۔ اور میرے مرشد دا سایہ تمام ماتمیاں تے، عزاداراں تے، اساں نوکراں تے مالک سدا قائم و دائم فرماوے۔ میرے بھائی دا پرخلوص اہتمام پاک مخدومہ حسین اپݨی بارگاہ وچ منظور فرماوے اور مالک انہاں دے بزرگاں دے درجات مزید بلند فرماوے۔ الٰہی آمین۔ جتنے بھی اس چک دے ماتمی عزادار اس دنیا فانی توں رحلت کر ڳئے، مالک اللہ سب دے درجات بلند فرماوے۔ الٰہی آمین۔ اے وقت ازاں، اے وقت ازاں۔ اللہ اکبر، اللہ اللہ اکبر، اللہ اللہ اکبر، اللہ، اللہ۔ اذان۔